فعلا قائدنا وقائدنا السيد محمد صلى الله عليه وسلم. الحمد لله. What a blessing to witness this amazing day of a victory for the Muslims. This is the battle of Badr, where Allah subhanahu wa ta'ala gave permission to Rasulullah صلى الله عليه وسلم that go and get your money or you're allowed to fight. You know, before that, they're not allowed to do anything. So first came permission from Allah subhanahu wa ta'ala. Then Allah subhanahu wa ta'ala planned everything for them. We give him three things, especially in the battlefield. When he left Medina, he didn't think, he wasn't planned to have a battle of fighting. He thought that they're going to go and, you know, get the money, their money. You know, because they sold their houses, they got everything. So when they went, only 313, and they went, only they have 100 camels. So they rotate every three on the camel, two riding and one walking or running. And then they rotate every like 5 miles, whatever, until there is Badr. Anyway, so they have three type of victories. One, that Allah put sleep on them. They slept all night. إِذْ يُغَشِيكُمُ نُعَاسُ أَمَنَةً. That Allah put sleep on them. So they slept, except Rasulullah صلى الله عليه وسلم, all night making dua. And say, Ya Allah, if you don't give victory to these people, nobody will worship you. He was humiliating himself all night. Sayyidina Abu Bakr said, Ya Rasulullah, Allah gave you victory, don't worry. He kept this. Okay? The second thing is rain. The same verse said that rain came and they made the ground, which is dusty, firm for them. And place where the enemy, it was muddy. SubhanAllah, it was like this. The third victory is angels. And Allah brought how many angels? One narration in the Quran is said 1,000, second one 3,000, third one is 5,000. But if you look at it, only one angel is enough to kill all the kuffar. And the reason they came is not because, you know, to kill. The reason they came, they asked Allah, we wanted to be with the elite of the human being. Rasulullah and the best of creation after him, after prophets, this 313. And we know this when Sayyidina Jibreel came later on and asked Sayyidina Muhammad sallallahu alayhi wa sallam, he said, what do you count people of Badr amongst you? So I said, they are the best amongst us. They're the noble ones. He said, the same way for us, for angels. The one who fought with Rasulullah sallallahu alayhi wa sallam, they were the elite. So we have seen this all my life, that the arifin of Allah, people of dhikr, people of loving Rasulullah sallallahu alayhi wa sallam, people of loving the Sahaba, every 17th of Ramadan, every year, they sit and they read this poem. And the one who have been doing this, his name is Sheikh Yunus. And subhanAllah, I was there when he got sick. The doctor said he's gonna die very soon. He waited 2 months until Ramadan came. He used to recite this every year. He's known with this poem, that Sheikh who died. I was with him in the hospital on the day of 16 of Ramadan. On the 17th of Ramadan, his soul left. Because he is the owner of this. You know, he will recite it every year. And all our shiukh, our people that I know in Damascus, they do this every year. Alhamdulillah, we have been doing this in MCC with all these blessed people here, alhamdulillah, for how many years now since Zahir? Almost 8 years now. 8 years, 7 years, alhamdulillah. So, Atif, you want to say something about the Badriya? No, did you translate the poem? Title? No. Okay. So, inshallah, the title of the, sorry, my voice is messed up. The title is Jaliyatul Kadar Bidikri Asma'i Ahli Badrin wa Shuhada'i Uhud As-Sadat al-Wara. So, it's the remover of sorrow by the mention of the Sahaba who attended Ghazwat Badr. And the martyrs, and then after that, so that's the first section. The second section is the martyrs of Ghazwat Uhud. As-Sa'd al-Ghurar, our blessed masters.
And then it goes to the last part, which is the Khatima, and it covers, it mentions the names of some of the Ahlul Bayt, some of the masters from our tradition over the 14 centuries, and then it ends with a dua, all in poem style. Generally speaking, for brevity, the author said that he omits. You know, back in the day, it was this person's son of this person. Go to this line. So the son of is omitted for brevity, inshallah. And so, inshallah, we'll recite it together. So you see on the screen, that's the line, the first line. We'll go one by one, inshallah. Okay. Fatiha al-Habib al-Azam, sallallahu alayhi wa sallam. بدرية وافت ببرهان بهر أحودية في سردها سر ظهر جمعت لأسماء الذين سموا ذرى متن العلا في المجد من صحب غرر جنيت فواكهها الجنية من جنى بدرية أحودية طابت ثمر ساقي بواسقها النضيدة جعفر صنو الذي أدنى جناها واختبر لكن من النسب الشهيرة جردت في جلها لتكون أوجز مختصر فنثرت كل اسم بها بعلامة قرنت بذكر أبيه تغني من نظر فمهاجريه معلمنه بمينه وكذاب أو أوسيهم في المنتظر والخزرجي بخائه وكذا الشهيد بشينه من فوق نظم مبتكر لله قوم قد حبوا بفضيلة قطعوا بها أطواع أقوى من أخر فمخلهم فالله قد قال اعملوا ما شئتم فالذنب منكم مغتفر منظومة شرف فانسمت بنظامهم وسنا وقد سميت بجالية الكدر حصن حصين من خطوب أوجلت من يستجر في المعضلات بها يجر قد جربت بين الإنام تلاوة أيضا وحملا في الإقامة والسفر فلكم بها أغنى فقيرا ذو الندى ولكم بها عبدا كثيرا قد جبر وختمتها متوسلا ببقية الأصحاب إجمالا وسادات خيار والتابعين لهم كذاك أئمة لشريعة الهادي الممجد هم وزر فانهض إليها إن كربت بكربة يوما ولازمها العشايا والبكر وابدأ بأول شافع ومشفع طه المرجى المصطفى خير البشر غب الثناء على المهيمن والصلاة على الرسول وقل بنظم كالدرر عال وغال ذي طواف جمة رائية من كامل عذب زخر ربي بسيدنا محمد الأبر خير البرية من به شرفت مضر سلم عليه وصل ما هب الصبا أزكى صلاة دائما لا تنحصر فبجاهه وهو المشفع في الورى يوم المعاد إذا دهى الخطب الأمر إني سألتك وهو أفضل من سئلت به ومن أثنى عليك ومن شكر وبأفضل الأملاك سيدنا الذي بالوحي قد وافى إلى خير البشر وكذا بميكائيل سيدنا الرضا من فضله بين الملائك معتبر وكذا بإسرافيل سيدنا الذي بالنفع
النفخ يوم العرض في الصور اشتهر، وكذا بسيدنا الذي حاز العلا وبقبض أرواح الخلائق قد أمر، فهم الذين مع الرسول محمد في يوم بدر شاهدوا من قد كفر، وصديقه الصديق سيدنا أبي بكر خليفته المقدم في الخبر، وبفاتح الأمصار في غزواته مصباح أهل الخلد سيدنا عمر، وكذا بذي النورين سيدنا الفتى عثمان من وردت بمدحته الزمر، وكذا بباب مدينة العلم الفتى الكرار سيدنا علي ذي الفخر، وكذا بطلحة والزبير رحى الوغى، وكذا ابن عوف عبد رحمن الأمر، وكذا بسعد مع سعيد والأمين أبي عبيدة من بمعروف أمر، وكذا بعم رسولك المختار ليث الله حمزة من سما وسطى وكر، والحارث الأوسي ثم بمالك وسليمهم وبسالم مقر السور، وبثقفهم وبجابر وجبيرهم وبجابر وأنيسهم أسد الظفر، وبعامر وبعائد وبعامر من جرعوا الأعداء كأسا ما أمر، والحارث الأوسي ثم حريثهم والحارث المولى وعتبة من بتر، وبكعبهم وبعاصم وصهيبهم وبلالهم ذاك المؤذن في السحر، وبجيرهم وبعاصم وخبيبهم وبشيرهم وبسعدهم ذاك الأمر، وتميمهم وسليمهم وتميمهم أيضا وربعي وسعد من ظفر، وإياسهم وبأوسهم والأرقم البدري مع أنس مبيد من الدقر أيضا، وبالعجلان ثم عديهم وسراقة السام الذي ثم انتبر، وسنانهم وبسهلهم وبسبرة أبطال أرباب الأعنة والوتر، والنضر والنعمان والنعمان من شهدت لهم ثم المشاهد والأثر، وبزيد وزيادهم وبمعبد وأبي خزيمة من لهندي شهر، وزيادهم وبسهلهم وشهيدهم صفوان من في الخلد قد أضحى وقر، وقتادة الأوسي مع سلمة كذا أنس وعقبة ثم عتبة ذو الخفر، وبسهلهم وخداشهم وخراشهم من أثخنوا بالسمر واخزن من دبر، وبعامر وبمالك وبمرثد وبمالك وبمهجع مولى عمر، ومعتب وبمعبد وبمعقل معتب ومعاذهم أهل الصدر، وكذا قدامة مع رفاعة من سما، وبخالد وبثابت يوم الوقر، وبمعمر وبمالك ومعاذهم، وبمحرز وكذا رفاعة ذو النظر، وكذا بعبد الله مع خلادهم، وكذا بعبد الله ذاك المختبر، وكذا بعبد الله ثم سليمهم ومليلهم وبمصح من قد حضر، والمنذر الأوسي ثم بزيدهم وبرافع مع رافع العظم الذكر، وأبي عقيل مع أبي حسن وعبد الله ثم أبي صليط من قهر، والحارث الأوسي ثم برافع وبذي الشمالين الشهيد من اشتهر، وكذا بحارثة الهزبر مع البراء، وكذا ببسبسة المجيد المعتبر، والأخنس المولى
وعصمة مع تميمهم وأسعد مع أبي منبتر ومحمد ومحرز وبثابت ورخيلة الصيد الجحاجيح وبزيدهم وبوهبهم ويزيد من كسب الشهادة وهي أربح ما تجر وكذا بمسعود وعبدة مع عبيده وخارجة الذي بدم النثر وكذا بثعلبة الغطفر إيمن كما أيضا وبالمقداد مع زيد الوطر وكذا عمارة والحصين وأوسهم أبو حذيفة مع عمارة من فخر أيضا بخلاد ومسعود كذا عكاشة السامي ببشرى كالقمر وبحاطب ثم الحباب وحاطب من ثم صدقه النبي بما اعتذر وكذا بفروة مع يزيد وثابت يوم التقى الجمعان والكفر انزل وسنانهم والحارث البدري ثم سوادهم وصبيحهم صيد الظفر وكذا عبادة مع خليفة منهم وأبي لبابة قاسم أهل الدعر وعميرهم ومعوذ وسليطهم ومعاذهم تالي الكتاب المسطر وبسعدهم ويزيدهم وبثابت من قد سموا بدو البرية والحضر وعويمهم وعياضهم وبجيرهم وكذا بعبدة ثم عمار الخيار وكذا بشماس وجبار الوغى وأبن لحبة ثم عمرهم الأغر وبعمرهم وخنيسهم وإياسهم صحب الذين سبعين كالقتلى أسر وبزيدهم وبسعدهم وزيادهم من صيروا الباغي أذل من اليعر وكذا المجذر ثم غنام مع وكذا نعيمان الفتى حسن السير والحارث الأوسي ثم بعاقل من بالشهادة حل أحسن مستقر وكذا ببحاث ولبدة مع أبي أيوب ثم معتب صاحب المبر وعطية البدري مع صيفيهم وكذا أبو داود من ثم انتصر وكذا أبو مخشي وعبد الله ثم سواد للبدري إنسان البصر أيضا أبو شيخ كذا بخزيمهم وكذا بخباب وذكوان الأبر وكذا أبو قيس وعبد الله ثم الحارث الزحاف في يوم المفر وكذا بعبد الله ثم برافع وكذا بعبد الله ذي البأس الأمر وأبي لسبرة ثم عبد الله ثم بحمزة المردي إذا الحرب استعر كذا بمسعود وعبد الله مع عبادك الشهم الذي ليلا جأر وأبي قتادة ثم عبد الله ثم الحارث المولى وعباد اللبر أيضا أبو سلمة وكذا معاذهم وكذا وديعة من لذيل المجد جر ويزيد والنعمان ثم عميرهم وكذا بعبد الله من منح النظر وأب بكبشة ثم عبد الله ذاك الليث ذمر للصفوف إذا فطر وكذا بعبد الله ثم بوهبهم والفاكه البدري أرباب اليسر وبعامر ثم
أحمد طفيل وعامر من أثخلوا الأعداء واخزن ما أمر وعصيمة البدري مع خلادهم وهلالهم وكذا بعبس من قهر وبواقد وبهانئ والحارث الأوسي ثم يزيد من جلى وسر ويزيد مع ودقة وعبد الله ثم السائب المولى فتى فتك كهر وبقيسهم وعميرهم وبكعبهم وأبي سنان من لضى الهيجا سجر والحارث المولى وعبد الله ثم عبيدهم وعميرهم من قد شتر وكذا أبو الهيثم خبعثنة الشرى وكذا بعبد الله منهم من بسر ويزيد مع عمرو وعبد الله ثم الحارث الأوسي مردي من دخر وعميرهم وعبيدهم وكذا بعبد الله مع سلمة مصيرهم عبر وكذا بعبد الله ثم عبيدهم خدن الشهادة وهي أفضل ما ادخر وأبل خارجة الذي دانت له خنن المفاخر فامتطاها وانتبر وبعبد ربه والطفيل وقيسهم وكذا بعقبة للعدا من قد نحر وكذا أبو الأعوار قيس منهم وكذا أبو مرثد وعمر من دحر وكذا بضمرة مع أبي خلاد المطعان قرم هزبري ضار زفر بسعدهم وبسهلهم وبسعدهم وبعامر ثم الطفيل المنتصر أيضا وبالنعمان والنعمان والنعمان مع سلمة ببدر من ظفر وأبي الحنة ثم عبد الله ثم بخطبة السامي لديك من استقر وكذا بعبد الله ثم بعمرهم وأبل طلحة من هنالك قد عكر وكذا بعبد الله ثم معاذهم وبعمرهم من كر يوم الكفر فر منذر البدري المنذر ابن محمد وبسعدهم من قد أطر بعمرهم وكذا بعبد الله من أرداء أبا جهل فسار إلى سقر أيضا وبالبدري منهم مصعب وبسعدهم وكذا رفاعة من نصر وكذا عبيدة ثم ثعلبة الذي بالعضل بدت جيشهم فردا شذر وبمالك ثم الربيع ومالك وخليدهم وبالرافع من قد بدر وكذا بمسعود وخولي خوات ومسعود وخباب الوع وبثابت وبخالد وبمالك وسماكهم وكذا بخلاد الزمر ومعود وشريكهم وشجاعهم أيضا وبالضحاك أقمار الصور وكذا بعبد الله ثم بعوفهم وأبي مليل مع طليب من كسر وسهيلهم وحرابهم وكذا بثعلبة الهزبر المشتهر وبعبد رحمن كذا وبعامر وسراقة البدري قاسم من فجر والحارث البدري مع مدلاجهم وسهيلهم وسليمهم خدن الوزر وبعمرهم وسويبط وبسعدهم وكذا أبو مسعود الصيد الغرر وأبو حبيب ثم عقبة والفتى عتبان من صرعوا الأعادي في الحفر وبنوفل وبراشد وكذا أبو ضياح الفتاك فيهم من أصر وأبو لصرمة ثم عبد الله مع سفيان مع عمرو ببدر
من ثأر وبمعنهم وبسالم وبمالك وبمعنهم وحبيبهم ذاك الأغر وبعاصم وبعامر وبعاصم من قد حبوا فضلا وأجرا قد وفر وكذلك مع ربيعة من سما وعميرهم وكذا بعمر من فخر وأبي دجانة ثم حارثة الفتى وكذا بعقبة من حبوا حور الحور وكذا بمسعود مع النعمان ثم هبيلهم وكذا نعيمان الأبر ومبشر وبسعدهم وببشرهم أيضا وبالضحاك ثم أبي اليسر وبفروة مع ودق قيس من إذا لاقوا العدا بكريهة هزموا الزمر وكذاك بالأملاك من قد أحضروا بدرا لنصر المصطفى هادي البشر. So inshallah that was the Ahl Badr, the 313 Sahaba, our masters. And now we go over the Shuhada of Uhud, who are 70. وبشاهدي أحد سألتك كلهم من بالشهادة فاز ثم بمن حضر وأبي عمارة سيد الشهداء ليث الله حمزة من إذا لاقى زأ وبحارث وبرافع وحسيلهم وكذا بخلاد وعبدة ذي الذكر وكذا بعبد الله مع سهل وعبد الله مع سهل مجاهد من كفر وأبي هبيرة مع أبي سفيان ثم أبي حرام من إلى عدن عبر وبمالك ويساري وبعمرهم صحب الذي كالظب كلمه الحجر وأبي الأيمن ثم عبد الله ذاك الأمجد الملقى شهيدا في القفر وبثابت وإياسهم ومجذر وكذا بعبد الله ذي نور ذهب وبمصعب وبمعبد وبعامر ويزيد ثم عمارة الطود وكذا رفاعة مع رفاعة والفتى كيسان مع عمر وخدين دم قطر وبرافع وحبيبهم وبحارث وبمالك يوم الكريهة من صبر وكذا بعبد الله مع ذكوانهم وكذا أبو حبة كريم المعتصر وبحارث وبمالك وبحارث من بالحياة حبوب زهرى والسور وبعبد رحمن كذا برفاعة الأوسي ثم خداشهم أبطالك ويزيد ثم بعامر وبسعدهم من في سبيلك قتلوا بين الصخر وأنيسهم وبأوسهم وبثابت وبثقفهم وبحارث من قد قصر وبثابت وكذا بعبد الله من وادي الشظى به ما تشرف والمدر وكذا بثعلبة الكمي وسهلهم وكذا بعتبة ثم حنظلة البر وسبيعهم وبحارث وسليمهم مع ثقف مذكوري في أجر وفر وكذا بعباد وعقربة الفتى وكذا بصيفي وضمرة من وأر أيضا أبو زيد وشماس كذا نعمان مع نعمان ذي جود غمر وبعمرهم وبقيسهم وبسعدهم أنصار مختار إليه سعى الشجر أيضا بعبد الله مع سلمى كذا نعمان مع سعد وخيثمة القمر وسليمهم وبحارث وحبابهم
من بالنفوس سخا وما أحد ضر وكذا بخارجة الجواد وأوسهم وبعمرهم وكذا بعنترة الأبر وعبيدهم وبعامر وعبيدهم من طاب مثواهم وأجرهم انتغى وبقيسهم وبرافع وبمالك من شم منهم نشر ذياك الذفر وإياسهم وبنوفل وبقيسهم وسعيدهم من طاب مثوى بالقدر وعميرهم وبوهبهم وبعمرهم وزيادهم من نورهم ثم انتشر أيضا بعباس وزيدهم كذا أنس قرارة من على العقبى شكر. So alhamdulillah, we finished the 70 martyrs of Uhud, our masters, and the victors of this religion. Now we cover our Ahlul Bayt and the masters of our tradition, and then finally a dua. And inshallah, in the very beginning of the poem, it's have in your heart the dua that you want, inshallah, by Ahl Badr, bi Ahl Badri Allah. Accept inshallah. وكذا بفاطمة التي فضلت على كل النساء وقلدت عقد الفخر أيضا وبالحسنين سبطي سيد الكونين من بكسائه لهما ستر وبعمه العباس ثم بنجله الحبري عبد الله نبراس الفكر وكذا بكل الآل والأصحاب والأزواج والعمات ربات الخفر وعلي السجاد مصباح الدجى وبباقر من للمعالم قد بقر وبصادق وبكاظم ثم الرضا من للمساجد والمدارس قد عمر والأمجدي نقيهم وتقيهم والعسكري أئمة إثنى وبختمهم نجل الرسول محمد مهدينا الآتي الإمام المنتظر وكذا بباقي التابعين أولي التقى والعادل الأموي سيدنا عمر وأبي حنيفة وابن إدريس الفتى وبمالك وبأحمد الأسد الغرر وبمن لديك له مقام قد سما قطب الزمان وكل قطب فيه مر وبمن سقوا صهباء حبك من هم أهل الهيام والاصطلام من وكذا بمن شهدوا الجمال ومن جفت ليلا جنوبهم المضاجع بالسهر أيضا وكيلانيهم غوث الورى وكذا الدسوقي النقيب المشتهر وبسيد البدوي قدس سره وبقطبهم ذاك الرفاعي الأغر أن تحسن العقبى وتمنحن الرضا تمن بالحسنى وتقضي لي الوطر وكذا تحقق لي ظنوني فيك يا من لا يخيب من إليه قد افتقر وتقيل للعثرات يا ربي ولا مولى سواك يقيل عثرة من عثر وتعيذنا من كل خطب فادح ومن العدا من رامنا منهم بضر ومن الحسود وكل شيطان ومن يبغي علينا ومن على الكيد أصر وتحفنا بخفي لطفك في القضاء يا من بنا ما زال يلطف في القدر وتجيرنا من فتنة المحيا ومن فتن الممات وكل ما يفضي لشر وإذا دنا منا الحمام تميتنا رب
ربي على حسن الختام بلا دعاء وتجيرنا منا من النيران في يوم يهول الخلق من هول وحر وبجنة الفردوس تسكننا مع المختار ثم إليك تمنحنا النظر ثم الصلاة مع السلام على الذي أيدته بضبى الملائك والبشر والآل والصحب الضراغم في الوغى صيد المآثر والمشاهد والظفر. نعم صلى الله عليه وسلم. So this is added, somebody added. Okay. MashaAllah. We read Fatiha, inshaAllah, for Rasulullah sallallahu alayhi wa sallam, that Allah will have relief for people of Gaza. Ameen. And victory. Ameen. This is a night of victory. This Ameen. Is a relief of victory. Ameen. This is where Allah will give the victory Ameen. For His oppressed slaves, Ameen. For people who worship Him. They have no means except Allah subhanahu wa ta'ala. Fatiha. Inshallah, the final dua said, Sayyid Bubi will do that for us. Inshallah, we do Salatul Badr. Salatul Badr. Which one is that? Salatul Badr. Give dua to Sayyid Bubi. Sayyid. This time for dua from the heart. Inshallah, we'll all present our needs. اللهم صل على سيدنا محمد صلوات تنجينا بها جميع الأحوال والآفات وتقدنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وتربونا بها عندك على درجات وتبلغنا بأقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. آمين. اللهم إنا نسألك زيادة في الدين آمين وبركة في الأمور آمين وصحة في الجسد آمين وسعة وبركة في الرزق آمين وتوبة قبل الموت ومغفرة بعد الموت وعفوا عند الحساب وأمانا من العذاب ونصيبا من الجنة وارزقنا نظرا إلى وجهك الكريم آمين. وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. اللهم إنا نسألك إيمانا مستقيما وفضلا دائما ونور ورحمة وعلما نافعا وعقلا كاملا وقلبا منورا وتوبة نصوحا وصبرا جميلا وعجلا عظيما ولسانا ذاكرا وأمرا طويلا ورزقا واسعا وسعيا مشكورا ولما مقبولا وعملا مقبولا وأجوان مستجاب وجل برحمتك يا أرحم الراحمين. آمين. وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمين. آمين. ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا إذن لأولين وآخرين وآية منك ورزقنا أنت خير الرازقين. أمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق ولما سبق آمين. بالحق آمين. إلى صراطك المستقيم وعلى آله حق قدره وداره العليم. اللهم صل على سيدنا محمد خير الناس وعلى سيدنا إلياس وعلى سيدنا خضر بن العباس. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا حبيبي على تهيلتي أنت وسيدي يا حبيبي بإذن الله يا حبيبي فاتحة للحبيب الأعظم صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. الرحمن الرحيم. مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين. صاحب صلاة الليل الحمد لله. الحمد لله. جزاكم الله خير. الله يخليك يا شيخ. الحمد لله. ما شاء الله. جزاك الله خير أبو. ما شاء الله. الحمد لله. Very much. الحمد لله. Beautiful. Amu came from Damascus. We were requesting him to come. And we requested to come for the Badri also. So always, always, always,
when nobody moves from his place, that means the angel attending the place. When the whatever majlis is finished and nobody moves, it's very rare, it's not always happened. But now, alhamdulillah, it's a good news. Alhamdulillah. InshaAllah, JazakAllah khair.